بایدی بیرا بگی۔ و ہما کہ بلوچستان ءِ توکا سچویشن کہ ہستیں، ما بلوچ ایں، ما آزادی لوٹیں۔ و ما اے دستبندی ہمشی یونائیٹڈ نیشن ءَ و یونائیٹڈ کنگڈم ءَ یا کہ انٹرنیشنل کمیونٹی ءَ کہ مئے ملک زبردستی برگ بیتا، ادا لکھتا 1948 ءَ ہما روچ ءَ۔ و بلوچ آزادی لوٹاں، بلوچ پاکستان ءِ گوما نبو، نباں۔ بلوچانی گوما یک انچیں ظلمے بیتگ کہ مئے مات گوار اتکگ کہ مئے مخلوقات ابڈکشن، ٹارچر، ایکسٹرا جوڈیشل کلنگ کہ بیتگاں بلوچستان توکا، مئے مات گواریں بلاہیں آوازے چست کتا، اسپیشلی ڈاکٹر ماہرنگ ءَ، سمیا، اے درستیں مئے مات گواراں ہواری ءَ کہ اتکیں اسلام آباد ءَ ہمانی دروازگ ٹکتگ کہ مارا اگاں شما آ سائیڈ ءَ گرگا آ وڑ نہیں۔ ما اتکیں شمئے کرا کہ مارا جسٹس برسی، ہچ نہ رستگ۔ او 55 روچ ءَ چہ بعد مئے مات گوار تنا جنگ و جیلاں چہ باوجود بلوچستان ءَ شتگ۔ مئے ڈیمانڈ ہمیش انت کہ برطانیہ حکومت ءَ بلوچ وتی ملک ءَ لوٹاں، بلوچستان ءَ لوٹاں۔ مرچی ما انچو نگیگ انت کہ مئے مات گوار اے وڑا بے عزت کنگ کہ اسلام آباد ءَ۔ پنجابی ءِ حیثیت نہ کہ مئے مات گواراں اے وڑیں ٹارچر بکاں یا جیل بکاں، حیثیت نہیں پنجابی ءَ۔ ما بلوچ ایں، بلوچ چک ایں، بلوچستان ءِ واہند ما ایں، بلوچستان مئیگ ایں، بلوچستان ءِ بایدیں مدد ءَ برطانیہ مارا بکاں۔ اگاں نہ مئے و جنگ جاری ایں، سرمچاراں بگر تا ادر۔ مئے ڈیمانڈ ہمیش انت برطانیہ حکومت ءَ کہ مئے ملک زمانگ ءَ 1948 ءَ مئے بیتا، ما وتی ملک ءَ لوٹیں، پاکستان مارا یلہ بدنت۔